هاڻي اهو سسئي ٿي چئي، ڏسو سنڌ کي ان کان وڏا مسئلا آهن ڇا؟ اياز لطيف پليجي لاء يا وقار شاهه صاحب لاء يا توهان لاء ان کان وڏا مسئلا آهن ڇا؟ چئي ٿي اٺ ويري. اوٺار ويري. اوٺار ويري. ويري ويري ٿيڙم ڏير. هاڻي ٿريٽس ڏسو. اٺ به دشمنن، اوٺار به دشمنن، ڏير به دشمنن. اٺ ويري، اوٺار ويري، ويري ٿيڙم ڏير، چوٿون ويري واء ٿيو، جنهن لٽيا پنهون پير. چوٿون خطرو آهي ان هوا کان، جنهن پنهون جا پير اڏائي ڇڏيا. پنجون ويري سج ٿيو، جنهن الهي ڪي اوير. سج به دشمن ٿي ويو. شام جو آئون پنڌ ۾ آهيان ۽ سج لهي ويو هليو. اٺ ويري، اوٺار ويري، ويري ٿيڙم ڏير، چوٿون ويري واء ٿيو، جنهن لٽيا پنهونء پير، پنجون ويري سج ٿيو، جنهن الهي ڪي اوير، ڇهون ويري ڇپر ٿيو، جبل، ڇهون ويري ڇپر ٿيو، جنهن سوان ڪيا نه سير، جنهن جا رستا ائين مونجهارن وارا آهن، ڇهون ويري ڇپر ٿيو، جنهن سوان ڪيا نه سير، ستون ويري چنڊ ٿيو. جيڪو جو اڀريو نه کڙيو نه وڏيء وير، جيڪو جلدي نڪتو ئي ڪونه. سج لهي ويو، چنڊ نڪتو ئي ڪونه. پوء؟ پوء هاڻي ماٺ ڪري سسئي لٽڪي ويهي رهي. نه، چئي ٿي واهيري جي وير، اهو وقت آهي جيڏي مهل پکي پنهنجي آکيرن ڏانهن پيا وڃن. هاڻي غور ڪيو، اوڏي مهل ڇا ٿي ڪيان؟ اٺ ويري، اوٺار ويري، ويري ٿيڙم ڏير، چوٿون ويري واء ٿيو، جنهن لٽيا پنهونء پير، پنجون ويري سج ٿيو، جي الهي ڪي اوير، ڇهون ويري ڇپر ٿيو، جنهن سوان ڪيا نه سير، ستون ويري چنڊ ٿيو، جو کڙيو نه وڏيء وير، واهيري جي وير، ڇلون ڪريان ڇپر. تڏهن به منهنجو پنڌ جاري آهي، تڏهن به آئون وڃان پئي، هي سڀ دشمن انهن جي وچ مان رستو ٽوڙي وڃان پئي ته سنڌ جو نوجوان توهان اسان هنن سڀني رڪاوٽن کي ٽوڙي، سڀني دشمنن کي شڪست ڏئي، وچان گس ٺاهي وڌنداسين، تڏهن تاريخ ۾ زنده رهنداسين. Watch, like, comment, share.